علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ جمعے دی ݙینہوار ہے، جمعہ مبارک ہووے۔ ٻیٹھے ہیں جمعے دی یعنی کہ نا تیاری دے وچ، بس تیاری کرینے، دانے دونے، جمعہ الحمدللہ پڑھدے ہیں۔ تے میں حالی ٻیٹھا فی الحال اپݨے پتر دے ایندے وچ، پتر کوں کھویندا ٻیٹھا چوری، پتر کوں چوری کھوا گھناں، ول کھوا تے ول اساں ویسوں جمعہ پڑھݨ۔ کݙے ویسوں؟ جمعہ پڑھݨ۔ ہاں، تساں جمعہ پڑھسو؟ چلو ٹھیک ہے، تساں چوری کھاؤ، بسم اللہ۔ اے میں پتر کوں چوری کھویندا ٻیٹھا۔ او، اݙے مولوی سݙیندا پئے۔ مولوی سݙیندا پئے بھئی آہدے جلدی آؤ، بس ول اے اڄ جوان جانا لڑا ٻیٹھے میݙے نال، میݙے نال لڑ پئے۔ تے ول میں چوری کھاندا ٻیٹھا ہاں، چوری تے میں مکائی ٻیٹھا، باقی تھوڑی جئی بچی پئی ہے۔ ول اے آکھے بھئی میں چوری کھانا، میں آکھیا چلو آؤ تیکوں میں چوری کھواواں۔ پتر کوں چوری کھوا تے ول وینے اساں جمعہ پڑھݨ۔ اے لو، گھنو۔ ہیں؟ سمجھ نہیں لڳی۔ دربار تے نہیں، مسجد وچ ویسوں، دربار تے نہیں وینے۔ مسجد وچ ویسوں جمعہ پڑھݨ۔ اذان ملدی پئی ہے۔ کیا شے ملدی پئی ہے؟ اذان۔ ہاں، اذان بھئی ملدی پئی ہے۔ اذان، ہاں، ملدی پئی ہے۔ اذان مل ونڄے۔ جی ہاں۔ آپاں نا، جی ہاں۔ نماز پڑھوں۔ ہاں، آپاں نماز پڑھوں۔ میݙا پتر سیاݨا، توں نماز گھر پڑھیں، اساں مسجد ونڄ تے پڑھ آسوں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، اے لو، چوری کھا گھنو تے بس۔ اݙے اذان تھیندی پئی ہے۔ اذان تھیندی پئی ہے، ہک the time تھی ڳیا۔ اساں چوری کھا گھنو تے ول میں حسن کوں اٹھیناں تے بس ول اساں تیاری کرینے تے جمعہ پڑھݨ وینے۔ ابو انہاں کوں اٹھاؤ، انہاں کوں آکھو جمعہ کائنی پڑھݨا۔ جمعہ کائنی پڑھݨا۔ جمعہ پڑھو۔ اٹھاؤ یار، اٹھاؤ، اٹھاؤ میݙا پتر۔ اٹھا۔ پر حسن کوں اٹھاؤ۔ آکھ اٹھی جو جمعہ پڑھݨ چلوں۔ اٹھی پئی ہے۔ آکھ اٹھی جو کتاب اڳوں رکھ تے ہاں نال سم پئے، جمعے the time تھی ڳیا۔ جمعے the time تھی ڳیا، اٹھی۔ توں پڑھا۔ کیا آہدا ہے؟ آہدے، توں ہی پڑھا۔ اور ہمو کرو نا تساں۔ اٹھی۔ مام سائیں، سوہݨا پتر، مام، مام، اور ݙیکھیو۔ بابا، کیا آہدن؟ آہدن، توں ہی ونڄ جمعہ پڑھݨ۔ تیکوں آہدن جمعہ پڑھݨ ونڄ؟ توں آکھ میں وݙا تھی ونڄاں نا، میں اتھائیں گھر جمعہ پڑھساں۔ میں وݙا تھی ونڄاں نا، میں گھر جمعہ پڑھساں۔ آکھ اٹھی جو، اٹھی جو یار، اٹھی جو، جمعے the time تھی ڳیا، چلو۔ اٹھی جو، جمعے the time تھی ڳیا۔ آکھ جمعہ کائنی پڑھݨا؟ جمعہ کائنی پڑھݨا۔ آکھ اٹھی جو۔ آہدا جمعہ کائنی پڑھݨا۔ آکھ ول ابو تہاکوں مریسی سہی۔ ابو تہاکوں ول مریسی سہی۔ آکھ میݙی طبیعت دے واقف ہیوے۔ میݙی طبیعت دے واقف ہیوے۔ اورا، اورا موں کرو نا۔ آکھ میݙی طبیعت دے کوں تساں واقف ہیوے۔ واقف ہیوے تہاݙی طبیعت بݨاوݨ دی۔ آکھ میں تہاݙی طبیعت بݨیساں ول۔ میں تہاݙی طبیعت بݨیساں ول۔ ہاں، میں ول ویندا پیاں، میں تاں کپڑے بدلینا، میں تاں تیاری کرینا، انہاں کوں تساں اٹھاؤ ول، ہیں؟ الحمدللہ تیار تھی ڳیوسے۔ ول ہݨ روانہ تھئے ویندے ہیں، الحمدللہ مسجد دے نیڑے ویندے ہیں، بھئی پڄدے ہیں تے جمعہ شریف پڑھدے ہیں۔ چھوہراں کوں تاں لیکن آکھا تے ہے، میں آکھیا آ ونڄو، چلو۔ او ݙے مارو تے چھوہراں کوں میں آکھیا آؤ چلو، جمعے the time تھی ڳیا تے آپاں ڄاݨے نا۔ ہک دی طبیعت خراب ہے تے ٻیا یعنی کہ نہیں، میں نہیں بنائی کر کے۔ مرضی انہاں دی، ہݨ ڈانٹا تاں ݙاڈھا ہے، آکھا ہی ݙاڈھا ہے سے۔ ول او آ ڄاݨا نا، میں آکھیا ہݨ میں انہاں دی انتظار اچ تاں میں ہی نہ کھڑا رہواں۔ چلو بھئی میں تاں بھئی ڄاݨا نا اپݨا سفر نبیڑاں۔ ول اساں تیاری تھی ڳئی ہے، کر گھدی ہے، ریڈی تھی ڳئے ہیں۔ الحمدللہ ویندے پئے ہیں جمعہ پڑھݨ۔ تے اللہ خیر کرے، اللہ پاک سارے دوست بھیݨ بھراواں کوں یعنی کہ جمعہ مبارک ہووے، ڈھڳ ڈھڳ دعائیں ہوون، سب خیر خیریت اچ ہووو، خوش رہو، آباد رہو۔ تے بس ول اساں ہݨ ڄاݨے نا ویندے، لیکن بادل اڄ وی جھڑ بݨا کھڑا ہے۔ تے لیکن اللہ ہی خیر کرے، میں ݙکھاواں تہاکوں، اے ݙیہدے پئے وے۔ بادل ہی بادل ہن، لیکن اللہ پاک رحمت ݙے ݙیوے تاں کوئی پتہ کائنی۔ تے ٻئی ڳالھ اے ہے، اݙوں موسم وی بارشیں آلا ہے، موسم خراب ہے۔ تے ٻئی ڳالھ اے، دریا کوں وی زور ہے، دریا دے یعنی کہ نا آہدن بڑی پئی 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 ہے۔ ݙیکھو اللہ خیر کرے، کیا کریندے دریا، لیکن پاݨی تاں آہدن دریا اچ ڈھیر ہے۔ اللہ خیر کریسی۔ تے جو آوݨا ہے تاں اساں روک نہیں سے سڳدے۔ تے دعا تاں ایہا ہے بھئی اللہ پاک مہربانی کرے بھئی نہ گھن آوے دریا کوں، او اچھی ڳالھ ہے۔ کیوں پچھلے سال وی آیا ہے، بڑے زیان تھی ڳئے ہن، لیکن ہݨ وی اوہا ڳالھ ہے جو اگر آ ویندے تاں ڳالھ خراب ہے۔ دریا آیا ہے، ایں جگہ اچ، اے جیڑھی جگہ یک خالی پئی ہے، اتھے کر یکا پاݨی آئی، یعنی کہ الحمدللہ، یعنی کہ ساݙے گھر دو، یعنی کہ ارد گرد پاݨی ہائی، لیکن ساݙے گھراں دے نیڑے کائنا ہائی۔ تقریباً ساݙے گھراں توں کم از کم ہک ہک ایکڑ، یعنی کہ نا، پاݨی دور ہائی۔ تے اساں، یعنی کہ نا، ادھ دے وچ چار چفیروں پاݨی، یعنی کہ پھر آیا ہائی۔ تے لیکن اللہ دی رحمت اے تھی ڳئی ہائی بھئی اپݨے گھراں دے پاݨی کائنا ہائی، ہک ہک ایکڑ، یعنی کہ پاݨی دور ہائی۔ تے لیکن اے اکھینے بھئی اللہ خیر کرے، پچھلے سال آ ڳئے، اتواری یعنی کہ اللہ پاک مہربانی کرے تے معافی ݙیوے، یعنی کہ اتواری نہ گھن آوے۔ کیوں ہر پچھلے سال دے دھکے لڳے ہوئے، حالی او یعنی کہ نا دھکے کھاندے ودے ہیں، اوں چیز توں ثابت کائنی آئے ہیں۔ لیکن اتواری ول آ ویندے، ول پتہ نہیں کیا بݨدا ہے، کیا نہیں بݨدا۔ اللہ خیر کریسی، دعا کرائے، اللہ پاک ایں دریا کوں نہ گھن آوے، او اپݨے ٻیٹ اچ کھڑا رہوے، او پاݨی یعنی کہ نا آہستہ آہستہ کراس تھیندا رہ ونڄے، اور ہاں دریا توں ٻاہر اچھلے نہ۔ جے اگر اچھل پوے تاں بس ول تاں نقصان آلی ڳالھ وی ہے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ مسجد دے نزدیک پڄوں، سپیڈ ماروں، جمعہ پڑھدے ہیں تے ولا ول تہاکوں یعنی کہ انشاءاللہ ول حاضری ݙینے۔ الحمدللہ، جمعہ پڑھ گھدے سے، گھراں در سپیڈ ماری وینے۔ تے ڳالھ اے، اڳے جس ٹائم اڳے جمعہ پڑھݨ ڳئے تے گرمی کائنا ہائی، موسم ٹھڈا ہائی، بدل شادل ہن، دھپ اتنی کائنا ہائی، لیکن ہݨ تہاکوں محسوس تھیندا پیا ہوسی، تہاکوں آپے میرے چہرے توں محسوس تھی، یکا پگھر پاݨی تھئے وینے، لیکن دھپ تکھی ہے تے ایویں جیڑھا نا ہوا وی کائنی۔ تے موسم گرم تھیا کھڑا ہے۔ ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ دعاواں یاد رکھیسو۔ اللہ حافظ۔